ريتازين صحفيه في المغرب. الموضوع ديال الحريات الفرديه في المغرب بالنسبه لي يعني الطريقه باش تطرق ليه الصحافه هو انها تتوضع دائما في الخانه ديال الاحداث يعني ديال لي في ديفير يعني ما تنسمعوا بشي حاجه تتعلق بالحريات الفرديه الا فاش تكون واقعه فاش تكون يا اما محاكمه تتبعها يعني الصحافه ويمكن انها تتبعها كذلك جمعيات في المغرب وخارج المغرب او لا فاش تكون يعني اعمال عنف تضر ببعض الاشخاص اللي الميولات الجنسيه ديالهم مغايره للناس الاخرين الامور اللي متعلقه بالحريات الفرديه تتبقى يعني في الخانه ديال لا تومبوراليتي ديال داكشي لي تومبورير وصافي من بعد تيدوز بحال عمل ديال الضرب والجرح عادي وتيدوز من بعد ما تيكونش يعني هذاك لو تريتمون ما تيخليش ان يكون من بعد ان ديبا سوسيال ولا ان ديبا بوليتيك ولا كاع حتى ان ديبا ميدياتيك في بزاف يعني ديال المواد الصحفيه ماشي كاملين ولكن اغلبيه ديال المواد الصحفيه انا لاحظت ان مثلا ليدونتيتي الهويه ديال الاشخاص اللي هما تيكونوا في الوضعيه الهشه يعني في لا سيتوياسيون لا بلو فولنيرابل يا اما تيكونوا فيكتيم او لا تيكونوا هما اللي تتوجه لهم اصابع الاتهام هما الاشخاص اللي اسماء ديالهم تترجع اكثر او الصور ديالهم تترجع اكثر بينما الشخص اللي تيكون ولا المجموعه اللي تتكون مورا هذاك لي زاتاك تبقى دائما مخبيه alors que normalement اذا بغينا يعني ناخذوا ان بارتي بري خاص يكون العكس كيبقى السؤال يعني لو دوغري ديال لا كونسيونس de صحفيين ولا لي جون كي سون ديرير هذاك المواد الصحفيه يعني نتكلموا يعني بطريقه عامه على لا كولتور ولا على الثقافه ديال حقوق الانسان والثقافه يعني ديال واحد نوع من ليتيك جورناليستيك اللي غادا تخلي الصحفي او الصحفيه عنده درايه ديجا بلا بريزومبسيون دينوسونس بلا بروتيكسيون دو ليدونتيتي دو لا فيكتيم بلا بروتيكسيون بلاسباس كي دوني ا لا فيكتيم اي او سوسبي اللي تيبقى سوسبي جوستمون حتى تثبت ادانته اللي تتفرض عليه يعني قيود مورال انه ما غاديش ينحاز un point de vue il a كان عارف بلي هذاك لو بوين دو فيو غادي يخلق يقدر يخلق ماشي ان ديبا ولكن عنف يعني يقدر بلا ما يكون جسدي il va viser une personne qui va être lynchée sur les réseaux sociaux اللي تصاورها غيكونوا partout اللي خصوصيتها غادي elles vont être violées de toutes les façons possibles et imaginables et justement يعني هذا هو الفرق بيننا حنا كصحفيين وبين un internaute lambda اللي في les réseaux sociaux il fait ce qu'il veut il dit ce qu'il veut justement les médias doivent être considérés ou sont censés être un filtre. من الناحيه المهنيه انت مع او ضد شي حاجه سميتها الحريات الفرديه هذاك شغلك ولكن انت كصحفي ما خاصكش تعدى بعض الخطوط اللي هي تعرض ناس اخرين للخطر كسوسوا في حياتهم كسوسوا في ماديا او معنويا انا كصحفيه كنت اشتغلت اكثر على موضوع ديال الحريه الفرديه في اطار المتابعات ديال الصحفيه هاجر ريسوني لان هو بالنسبه لي كان هذاك الملف ملف سياسي في المعالجه ديال الملف ديال هاجر ريسوني في الشق ديال الحريه الفرديه ديالو انا Déjà en tant que femme, en tant que citoyenne et en tant que journaliste, je respecte les libertés individuelles de chacun. Donc, بالنسبة لي, هذا يعني كانت une exigence pour moi, même dans le traitement du dossier de la Hajar Ressouni, bien que à titre personnel, يعني
من خارج اطار انني صحفيه او لا bien sûr que qui m'a hajar soni il y aurait eu une autre personne à sa place je me sentirais concernée par le fait de prendre parti بحكم اولا انني مرا بحالي بحالها بحكم ان كاين قوانين يعني وكاين ان تيسو اسوسياتيف اللي سنوات هذه باش تطالب des choses باش تطالب دي ريفورم ليغال اللي حيت ما كاينينش دابا ولا حيت لا الوتيره ديالهم بطيئه تمت محاكمه هاجر ريسوني و بور نومي لي شوز يعني لا جو بارلا دو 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 ولكن واحد لو ميلونج دو جونغ اللي كي في كو كاينين سارتين بيرسون مره اخرى ما تنعممش ولكن كاينين بعض الناس اللي تيقول لك انا ماشي جمعيه وانا ما تمثلش المجتمع المدني علاش جو في بروندر لو بارتي ديال لي دروز هومان ما تنطلبوش منك انك دير خدمه ديال جمعيه المجتمع المدني وانت صحفي جوستمون يعني tu fais pas la même fonction etc ولكن جوستمون راه même dans les derniers la formation الى بغينا نقولوا او التكوين الصحفي بحد ذاته هو راه c'est pas une bible c'est pas quelque chose de figé تطور وتتحول وحتى ليتيك دو ميتي حتى هي الا كومباني جوستمون ليفولوشن ديال واحد الحاجه اللي سميتها لا كولتور دي دروز هومان اي وهذا هادشي علاش كاينين دي فورماسيون كونتينو كي سادريس او جورناليست اللي فيهم صحفيين تيديروا تكوين على مبادئ ديال حقوق الانسان هذا ما تيعنيش انه غدا ولا بعد غدا غادي يخرج يدير ان بليدوايي ولا il envoie un mémorandum le parlement comme le fait une association de la société civile ولكن هذا تيعني على انه غادي يدخل في لو فونكسيونمون في لو بروسيسوس جورناليستيك ديالو ديال الانتاج ماده ولا كتابه مقال ولا شي حاجه غادي يولي justement il fait la part des choses Et justement, là, il ne va pas mélanger les genres en se disant « Ana machi jma'iya, ana sahafi »« Haytash nta sahafi » Bach ma radish t'nhaz certains usages ou la ba'd l'huwaij li tidro justement bel mihna sahafiya la valeur dial le travail journalistique la noblesse ira brina nqoulou dial had le métier et qui est que tu vas pas te mouiller dans justement stigmatiser ou tchahar ou tu diffames etc jamais un code éthique de la presse n'a prôné ou n'a autorisé, en tout cas, n'a autorisé de stigmatiser et de diffamer parce qu'on n'est pas une association de la société civile. Anabnis Belia, on redonne aux questions sociétales et particulièrement les questions relatives aux droits humains, aux libertés individuelles, toutes leurs valeurs en termes de traitement journalistique en créant justement une dynamique transversale. Et Anna, puisque Machi Minera, c'est un qui s'est dit que la rubrique Chnoubrit, ou la vision d'Yali Anna El Mouchama, Yali Raden Ktibhat Mek et tout, je dois travailler avec les autres acteurs de head la société civile que je suis amenée à analyser, à questionner, à beaucoup de choses. Yali Raden Ktibhat Mek, Nastiel Kada, Ranskilm Mohamed, Ranskilm pourquoi pas Mal Kodat qui le souhaite. غنتكلم مع هيئه ديال المجتمع المدني ايتترا ايتترا و pourquoi pas ما يكونش ان ترافاي ولا دي رونكونتر كوليكتيف اللي تجمع هاد الناس كاملين وبيناتهم لي جورناليست باسكو جو بونس كو اي سوفي بارفوا ديشانجي اي دو ترافاي ان انتراكسيون en décloisonnant les professions les compétences et les savoir-faire
كو انا كصحفي اصلا الصوره ديالي على المجتمع اصلا غادي تبدل، ما غيبقاوش عندي لي زوير ديال لو باك جراوند انا اللي تلقيت مثلا في البيت ولا في الحي ولا في دو لا بار دي بيرسون كي مون انفلونسي في لو باركور دو في ديالي اون بيان او اون مال. غادي نبقى بهذيك الزاويه باش تنشوف كصحفي مي غادي نكبر المجتمع. سي تري تري بروبليماتيك. انا جو سويت اي ديجا كو كونت اون تريت دي كيستيون دو ليبرتي انديفيدويل كون نو لي تريت با دو مانيير ستيغماتيزونت. Et s'il y a un parti pris à faire, c'est le parti pris de contribuer à travers notre production journalistique à changer les pratiques déjà au sein de notre corps professionnel et à influer de la sorte les composantes de la société, pas en ce sens où elles vont se faire une opinion à travers ce que nous on veut qu'ils croient ou qu'ils croient pas, mais en ce sens où justement on abordera la question des libertés individuelles de manière plus apaisée. Et même quand il y aura à ce moment-là débat, ce sera un débat qui sera dépassionné, qui sera pas maradishi tcherson. Et qui permettra justement de donner de la visibilité à la question qui, pour moi, je pense qu'elle n'est pas assez traitée dans la presse. De manière globale, même quand je lis certaines, à part certaines grandes enquêtes et grands formats, etc., qui sont plus souvent faits en Tunisie, j'ai l'impression que c'est des pratiques les chouïa kaynin hatta عند nos confrères et nos consœurs au Jazair ou en Tunis ديال تنهضروا على هاد المسائل مي تيكون يا اما ضرب الجرح يا اما تشهير يا اما شهر هذا.